السلام علیکم۔ وعلیکم السلام۔ امید کریسوں یار دوست احباب سنگت سب محبتاں بھرا تندرست فٹ فاٹ، لو you تھی ڳیا سارے ٻیلیاں نوں۔ سنگت بھرا تہاݙا آ ڳیا واپسی خوبصورت جے ولاگ نال تے ولیج لائف دے پیارے پیارے نظاریاں دے نال۔ خوبصورت جئی دنیا تے خوبصورت جئی آواز تے سرائیکی کلچر دی بادشاہی۔ تے ویور ماشاءاللہ ولاگ کر گھدا سٹارٹ اپݨا ٹھڈی ٹھڈی چھاں تلے اور ٹھڈی ٹھڈی ہوا تلے۔ آ ڳئے ہاسے بھرا تہاݙا لے کے ولاگ سرائیکی کلچر دے پیارے پیاری آواز تے سرائیکی کلچر دی مٹھڑی مٹھڑی ٻولی۔ سامݨے ساݙے چوک تے لاریاں تے بساں آ چکیاں ہن تے ایݙوں شہزاد بھائی ہوری کھوکھے تے ٻیٹھن۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سلیم کھوکھے والا۔ تے باقی جلدی جلدی مریسو سبسکرائب۔ خوبصورت جے ولیج لائف دے پیارے پیارے نظارے ہن، تہاکوں انجوائے کرویسوں، ماحول ݙکھویسوں تہاکوں خوبصورت جیہاں۔ پیارے جے وݨ دے درخت تلے کھڑے ہاسے، ساول دے تلے ماحول گرین گرین، بڑا خوبصورت جیہاں بزرگ درخت تے بڑا پیارا پیارا لیول the نظارے تے خوبصورت جیہاں ماحول۔ تے باقی نال جڑے رہسو، محبتاں کریسو ساݙے نال۔ جتنے وی یار دوست احباب ساݙے چینل تے نویں نویں ہن، سلیم کھوکھے والے کوں جلدی جلدی سبسکرائب کر گھنسن۔ سبسکرائب کرے بھلے بغیر ویڈیو ساݙی نہ ݙٹھی کرو، کیونکہ تہاکوں سلوٹ تھی ویندا، محبتاں تھی ویندیاں۔ ہک سبسکرائب نال کجھ نہیں تھیندا رہندا۔ مہربانی کیتی کرو، سبسکرائب کر چھوڑا کرو۔ تے باقی خوبصورت جے نظارے ݙکھیندے رہسوں نال نال، ویڈیو سکپ نہ کریسو۔ ویڈیو سکپ کر ڳیا تے تہاکوں سمجھ نہیں لڳݨی تہاکوں کیا سٹوری سݨائی ہے تے کیا نہیں سݨائی۔ تے باقی اڄ دا ولاگ خوبصورت جیہا ہوسی، رہسو نال نال، دلچسپ کر ݙیوݨا ولاگ کوں ویور۔ تے ماحول بڑا وی آئی پی ہے تے گرم ݙاڈھا تھی ڳئے، شدید گرمی ہے۔ تے باقی اساں ٹھڈی چھاں تلے کھڑ کے ماحول انجوائے کریندے پئے، چلدے ہیں اڳاں ولاگ دا نظارہ ݙکھیسوں تہاکوں خوبصورت جیہاں۔ تے تہاکوں امید ہے کہ پسند آسی ساݙا ولاگ۔ سلون تے کھڑ کے ولاگ بݨیندے پئے رہسوں۔ چلدے ہیں ماشاءاللہ خوبصورت جے ولاگ نال۔ لو ویور، اڳاں چلدے پئے ہیں، خوبصورت جیہاں نظارے تے خوبصورت جیہاں فصلاں، فصلاں دے وچ خوبصورت جے پیارے پیارے گرین گرین نظارے ہن۔ چلدے ہیں تہاکوں چل کے ماحول ݙکھیندے ویندے پئے ہیں خوبصورتی دی طرف۔ اے خوبصورتی بڑی پیاری پیاری ہے۔ چھوٹے چھوٹے پتے ہن اس فصل دے، یعنی کہ گھاہ دے پٹھے دے ہن، جیڑھی چیز وی ہے۔ چھوٹے چھوٹے پتے ہن تے بڑے پیارے پیارے اور خوبصورت جے سرائیکی نظارے ہن۔ تے چلدے پئے ہیں، چل کے اپݨی خوبصورت جی لوکیشن تے چلدے پئے ہیں، اپݨے ولاگ دی طرف چلدے پئے ہیں۔ پیارا جیہا ولیج لائف دا خوبصورت جیہا ولاگ۔ اے پھل چیک کرو، خوبصورت جے مکئی، اے سوری، سورج مکھی دے پھل بڑے پیارے پیارے اور خوبصورت جے۔ اے بڑے پیارے ہی ہن ویور، تے میں آہدا انہاں دے پھل جیڑھے نا، اے ڈھیر وݙے وݙے پھل ہن، چوڑے چوڑے پھل ہونے۔ گلاب دے، چنبیلی دے، باقی ایرا وغیرہ جتنے وی پھل ہونے، چھوٹے ہونے۔ سورج مکھی دا واحد ہک ٻوٹا ہے، خوبصورت جیہا سرائیکی دی، ساݙے سرائیکی دے وچ کوئی سورج مکھی آکھا ویندے، سورج مکھی آہدن۔ تے بڑا پیارا اور خوبصورت جے لوکیشن دے وچ بڑا پیارا جے ماحول آندا پئے۔ اساں اپݨے پیارے جے ولاگ جی کوں کیتے ہیں خوبصورت جے نال، تے بڑے پیارے پیارے میں کہ اپݨے ویوراں کوں ݙکھیسوں، ویوراں کوں پسند آسی۔ پہلے وی ݙکھیندے رہنے اور مزید ٻیا وی تہاکوں ݙکھیسوں۔ نال جڑے رہسو، محبتاں کریسو، تہاکوں اڳاں چل کے ماحول ݙکھیندے خوبصورت جیہاں، تے رہو نال نال۔ لو ویور، اساں اپݨے خوبصورت جیہے ولاگ دی طرف آ ڳئے سے۔ اڄ دا خوبصورت جیہا ماحول دا ایہو ہے، ساݙے سرائیکی کلچر دی خوبصورت جیہے کھیل کود کرکٹ دا میچ۔ اڄ کرکٹ دا میچ سجا ہویا تے وی آئی پی کرکٹ دا میچ ہے تے یاراں دوستاں احباباں دا ساریاں دا میچ ہے تے اساں پہنچ ڳئے سے اپݨا ولاگ گھن کے اتھاں۔ ولاگ بݨیندے پئے ہیں اپݨے یار دوست احباب جتنے وی ساݙے چینل دے فیملی ممبر ہن، یار دوست احباب ہن، اساں انہاں کوں وی ولاگ لازمی ݙیوݨا ہے۔ اڄ دا میچ کرکٹ دا بڑا پیارا ہے تے اساں اپݨی سنگت کوں وی ݙکھیسوں۔ پچھاں اساں لائی ہے خوبصورت جیہی ٹریول دے وچ اساں لائی ہے قوالی، مولا میرا وی گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ ویور ݙسائے پیارا جیہا کمنٹ کر کے تہاکوں کیسی لڳی ہے؟ میں آہداں خوبصورت جیہا ماحول تے خوبصورت جیہا نظارہ دے نال خوبصورت جیہی قوالی چس کر ڳئی ہے۔ جڑے رہسو نال نال۔ محبتاں بھرا ولاگ ہوندے ساݙا، اساں فل محنت کوشش کرینے تے باقی تہاݙی محبت ہوسی ساݙے نال نال۔ چھکا لڳ ڳئے ویور۔ اساں ولاگ وچ مست ہاسے لیکن چھکا لڳ ڳئے، چلو کوئی ڳالھ نہیں، چھکا لڳ ڳئے تے باقی اساں نال کھڑے ہیں تے جڑے رہسوں ایویں۔ تے باقی تساں وی ماشاءاللہ نال نال ایویں جڑے رہو، محبتاں کیتی رکھو پیاریاں پیاریاں۔ تے تہاکوں اساں سرائیکی نظارے تے بڑے خوبصورت جیہے ولیج لائف تے آؤ سے ٻیا تے کم چیک کرو۔ او پچ اتے موٹر سائیکل بھڄائی ودے، چلو کوئی ڳالھ نہیں، وائٹ بال۔ لو ویور، اے وائٹ بال تھی ڳئی ہے۔ باقی چلو کوئی ڳالھ نہیں، باقی نال رہو۔ جان پاؤ، جان پاؤ، گیم میں تھوڑی سی جان کھیلاؤ۔ کرکٹ دا میچ ویور ایہو تاں دلچسپ ہوندا ہے۔ حالی ݙو کھلاڑی کھڑن تے نہ کوئی آؤٹ تھئے نہ کوئی تھئے۔ اساں وی اپݨا ولاگ بݨائی پئے ہیں، بیٹھے ہیں تے اللہ وارث ہوں آ کے لڳے رہو۔ اساں وی کھڑے ہیں تے ولاگ دے مست۔ تے باقی ݙیکھو، اے لو سائیں، اے وی چھکا نہیں مار سڳا، چلو کوئی ڳالھ نہیں مار سڳا۔ تے باقی تساں ݙسیسو پیارا جیہا کمنٹ کر کے دعا کیتی کرو کہ تہاݙا بھرا اپݨی محنت تے کامیاب صلہ ملے، جڑے رہسو۔ کیونکہ اساں صلے دی فل کوشش ہے، جے اللہ پاک ݙیسی۔ لو سے کرکٹ او تھی ڳیا، اوور مک ڳئے، کھلاڑی چینج تھیندے پئن، چلو کوئی ڳالھ نہیں، تھیندے پئن، اچھی ڳالھ ہے۔ او لڳ ڳیا ویور چھکا، کیچ ڳیا کہ آؤٹ؟ نہیں ویور، نہ کیچ تھئے نہ آؤٹ تھئے، چھکے تے چلا ڳیا، باؤنڈری پار کراس کر ڳئی ہے بال۔ باقی چلو کوئی ڳالھ نہیں، باقی رہسو خوبصورت جیہے ولاگ دے نال نال، کوئی غلطی کوتاہی دی معذرت خواہ ہیں۔ باقی تہاکوں ساݙا ولاگ پسند آندا ہوسی، خوبصورت جیہے ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ اساں اپݨی محنت کرینے ویور، ساݙی کوشش ہوندی ہے تہاکوں ولاگ ساݙا پسند آوے، خوبصورت جیہا ویور۔